بلو کے تال نوشتہ کار ازگر ظہیر ماسی ماہو کا زنڈی عینک کے چماہت کہ آئیے دوہیں ششگانی در نیامہ ناسییں پجم پتا تگت چریشی امی پتر بود کے یہ عینک چاہیے پونزے لٹا پرہترت عینک کے یک لٹیوں پرشتگت کہ آئیے بندی کی بستگت او گوشہ مان پتا تگت پمشکا عینک کے یک نیمگی جہلتر و یک نیمگی برسترت آئیے یک مزنے تالی گونت کے آئیے توکا پدنی چنا کاجا توم و دگل انشو پتار مانت آگو امی تالا وتی لوگے دپا کشکے سرا پرشتگے بانے دیوالے سائیگا نشتگا تو چمی راہ سکتا کہ باری چا کجام نیمگا گرا کی سٹی تو کہت چونائیا گونڈو و چوچلک بازت پرائیے چنا و کاجہانی بہازورگا بلے ٹوہیں گرا قضا و کار سراحتا پمشکا آئیے چم مدامی پا تمردیں گرا کا تت کو رنبڑیا تھا صحبہ روچا کے ٹھیکدار ماسی گونتی لوگے کاراں گھٹ بتو بیگہا گونتی سودا گریا مرچیا سک بیچارت کے آئیے یک تمردیں گرا کے ہوں رسگا نہت کہ آوتی شیری پدنیا بہا بکن تو جنوزامے ماں تو وتی جنوزامے سرے بہتا کار زوالے لاپے کارا بیٹھئی نہیں آئیے ماں تنچو پیرت کے چکارو کٹھی نات ہاں بیدے گل سباہت دگا دردواروں نیستت جنہیں کو یقین ہمیں گل سباہت کے نیادیات چونڈی وط وارتی و چونڈی آہانا داتے گوں آدگاؤں شرطا چوکے گل سمینے سارا و شرجانا بلے نیکے چو گل سباہا ای درست کے آئیے سودائے تالاہتا ای دراہ چورا و جنوزامتا گل سبا یا نرکان سرے رستگی سہریہ جہان مان پتا تگت بلے آئیے زنی چمانی اندرہ یک دردناکی قصہ وابت بلے ای زمانگے زردہ کائے بچلینید کے ماں جہانا ای پیمیں گریبانی چی حال ہے ارکس وتی لذت و تماہانی غلامی دنیا چمانی دیما پا آئیے پارسائیہ اچھی نمنتگت بلے آہنگا تمو پروچو پارسائیں کاڑیا وتی لوگے نارشتنگ رادید لوگا روپید وتی ماتو گوھارانے گودا شودید چو پارسائیں کاڑیا وتی گودا زانا کن تو دوچید گوتی امسروں آروچکیوں کا آہوں چو پارسائیں کاڑیا وتی نرستگیں لوگ واجہ ودارا دلا حیال مسکے میتا پدا بلے دنیا چے بزانت کیا پرچا وطارا بلو کے تالا من نیادیا بہا کنائنی زانگے جہدہ ہو نکانت زانگے جہدہ پرچا بکانت آئیا ویو کا وتی آس تو سگیں مرچی و کس منی نیمگا نیت زانا مارا انشپی امشاما وپسگیں بلے خدا بادشاہ یکی علامہ سٹانو کپان بیت تو کہتے ماسی ماہو کمدہ نشتگو رپٹگاہت کے سیٹ سلیمہ مہمان گونت گوتی گاڑیا ات کو آئیے کر روشتات ماسی پنچ کلدر والا چنائی بدے سیٹ سلیمہ چا گاڑیے جہلیں ششگا سر کشتو گوشت چونے بابی ماسی چمہ دو روک آورت من جوڑوں بارے ماسی آلام بدے پدنی است نیست پدنی وڑوڑیں است سبز اسپیت زانڈ لاگر کسان مزان ہر کجام کے طرح دوست بیت کس کا گرم کا دمانیا پیسر گی مرتگے ماسی بالا دا گوشت کے سائے مان بودتگا تو دستو درشانیا بود دوئیں وطموت گپا ہتا کہ ماسی پدا جس کو تو شما رزانا انو پکاری ہاو ماسی سلیمہ پسودت انو گل سبا حبید دیکھا کس نیست گل سبا تو وہ دستگ اگاں تو یہ امراہ نہ دستگ ماسیہ وتی درب ترپشکو تو گن سلیمہ گوشت گل سبا ہاو شریں سلیمہ ماسیہ پسودت تو پدا دیم گن کمالا کو تو آج جس کو تو کمال تاو چی گوشے گل سبا و برابرین چیزی بھلے یار من بندی پدنی لوٹا کمالا سلیم چارے تو مدانہ گپ جت ماسی منی مہمان گشگائیں من بندی پدنی لوٹا سلیم دیم کو ماسیہ کو تو کمال و عائشہ بابتا سرپدیدت
بندیں پدنی واسطہ شما من ابتگی کپیا پیسرا بگوشتیں قربانا ای بلائیں کاری چیک کے ذرے لالچا رد بکپیت انو شما گل سباہ ببرے ترچی کے منی دستا بیت من شما واسطہ جہد کنا تو چی گوشے یار چوشکین دستا شتری مردم گل سباہ ببارتو سلیم سنگریٹی روک کو تو چمہ پچو بند کنانا باق سے روکیں ٹال ہوپ کو تو ڈرنا دوڑ دا تو کمال پسوے ودا ربوت کے باریں آئیے آیال چیئیں شریں ارچی کے توب گوشے کمالا چارے پرشکیں دستا راگا گہتریں مردم ٹیم پاسے بکا آہاں گل سبا چا لوگانی کشتی دمکا چس کو تو دیم پا وطی اوتا کا رہا دک بتا وہ پدا لہتے ساہتا پد واتر ماسیہ کر رہا سر کت ماسی ماؤ کمال لوٹے پدا بندے پدنے شوہازہ دستو پاد جنگا لگت آئیہ وطی حیال اینی مگو آنے مگا تاچیں تا آئیہ وطی چپ چاگر چمشانک داتا کہ باریں کجان بے مرادے ماتے سرا گار بکا ماسیہ وطی اب تک محلت تو کا بازی جہد و کوشست کت بلے آئیہ بندی پدنیے گواہ رسگا نات آئیہ وطی تگو تاچ برجا داشت دمی اب تک آئیہ بندی پدنیے شعاس کو تو آئیہ نہاد 15,000 کلدار بست کمال ہوں 15,000 دیا گا راضی بود پرچہ آئیے گورا ذرے کمی نہت شریں شما من جاگئے سوجا بیدیت من وط حمودہ کارانے ماسیہ چا صوب مندیے گلا وطی تب وش کو تو گوشت تو میں کوہنی لوگ و دستگا نا سلیم ماسیہ چمانی توک چارتن تو جس کت او شریع سرا ماسیہ پسودات شریں حمودہ تی ودارا نشتگین تو بزورو بیارے سلیم میں کوہنے لوگے چلا تریا کے سیکھ پہ رہتا سلیم و کمال دلے میلا تریا کشگاہ تھا پرچہ کے مرچے کو بندے پدنیا آہانا مستیانی کوہ پروشگیت اڑے شیو دیر کت تریا کے ہمک سٹا کمال کو بے صبری سرسر جنگاہت کہتے ہیں تو پریشان مبو انگتا وحد است سلیم ہا تسلدات و دل جم کنگے جہد کت بلے آئیے للحاس کی ہنگت برجاہت چو مبیت میں زر مبتا بروا کمال اکبری پدا وطی بیچاڑی درشان کو تو تریا کے سی کی دیم و آدیمہ لاتار تو پدا حاسا کت این آچوشن سوداگری نہیں کہ زر بزوری تو چیز مداں دوئینانی سرانی ڈوکورگا پیسر سلیم پدا صدقی دا تو اکبری پدا تریا کے دتاں بان سرازر دوئیں وطموت گپا ہتا او دستا ہوں کار بندگا ہتا کہ ہمیں دمانا دروازگا توار کت ہمیشہ گندے ہتھ کا سلیم میں دیما صوب مندی روجنی چو بیگائے سہریں شینکاں تالان بود نامے گرا گو رسک ای بلو کے عمر ساک مزنے کمال چم روجنا بودتا و آئیے بالاد گیشتر گرم گفت سلیم میدانا دیم پا دروازگا شد آئیے زود دروازگ پچ کت دا ماسی گن جنکا اشتا تک بیایت ما انوش میں ناما گرگاہتے سلیم ما زود تا تو کا آہگے گشتا سلیم ساری و ماسی ماؤ کو جنک سرورندہ دیم پا بانا روانہ تھا وہاں پادرم شاں کمال دلے درکا گو بیچاڑی ودانتا وحدی کے بانا سر بتا دا کمالا سر چسکو تو آچارتا انچو کے آئیے چمپ جنک کپتا تا گوشے یکیا کدینائی آئیے سرے تو کا جتو چا آئیے چمہ آسو اشکر رچگا لگتا پرچہ کے ای جنک آئیے ترزت و نامنتگیں دشتارت